بسم الله الرحمن الرحيم نحمده ونصلي على رسوله الڪريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. آيا آس ٿيا، آيا آس ٿيا، ٻاروچا ڀنڀور ۾، پسي پهر اونهون جي، نينهن سين نيڻ ٺريا، گوندر وسريا، ته سڪن شاخون ڪڍيون. منهنجا پيارا دوستو، جناب عالي جنرل صاحب، نورن صاحب، زين العابدين صاحب، شڪيل صاحب، محمد سليمان صاحب، محمد ابراهيم صاحب، عبدالمجيد عابد صاحب، محمد جمن صاحب، سليمان صاحب، هيڏانهن اسان جو جنرل سيڪريٽري قائم الدين ڪنڀار صاحب، ايوب صاحب، محمد حڪيم صاحب، محمد سليم ۽ ٻيا جيڪي به دوست ۽ اسان جا ساٿي سومرا صاحب، محمد يعقوب جون مهربانيون جيڪي هتي آيا. پيارا دوستو، آمن واسيو، توهان جا وڏا قرب آهن، توهان جا لک لائق آهن، جيڪو اسان جي قائدين کي توهان هتي گهرائي جيڪا توهان عزت بخشي، توهان مان بخشيو، اسان هن جا تمام بي حد شڪر گذار آهيون. پيارا دوستو، هي جيڪا اسان جي ويلفيئر آهي، ان بابت سائين ڪانگير ڪمار صاحب به ٻڌايو آهي، زين العابدين سائين اسان جا جيڪي دوست آهن اهي ٻڌائي ويا آهن، اڃا اسان جا قائدن هن تي روشني وجهندا، پر اسان جو مقصد آهي جڙڻ، ملڻ، هڪ ٻئي جي حال احوال سان واقف ٿين، اسان ۾ تنظيم سازي ڪرڻ. اهي قومون تڏهن ترقي ڪري سگهنديون جن ۾ تنظيم هوندي، تعليم هوندي، تهذيب هوندي. جڏهن هي شيون اسان ۾ اينديون تڏهن اسان ترقي ڪري سگهون ٿا. ملڪ تڏهن ترقي ڪري سگهن ٿا، قومون تڏهن ترقي ڪري سگهن ٿيون، قبيلا تڏهن ترقي ڪري سگهن ٿا جڏهن اسان ۾ شعور ايندو، اسان ۾ سجاڳي ايندي، اسان جي سوچ بدلبي، تڏهن اسان جي نسل به بدلجي پوندا. جڏهن اسان جي سوچ نه بدلبي ته اسين جتي آهيون اتي ئي رهنداسين. ته منهنجي پيارا دوستو، منهنجي چوڻ جو مقصد آهي ته اسان ۾ تنظيم سازي ضروري آهي. ته قائدين صاحب اسان بيحد شڪر گذار آهيون.